سینئر سیاستدان نوابزادہ لشکری رئیسانی و بیرسٹر محمد اقبال ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ مائنز اینڈ منرل ایکٹ ءِ منظوری یک سالے سرجم بوتگ، من بندات ءَ ایشی ءِ ہلاپ توار چست کتگ۔ بلوچستان ءَ ہما وہد ءَ ایمنی بوتگ، وہدے کہ قومی حقوق تسلیم کنگ بہ باں۔ بلوچستان ءَ جماعت اسلامی امیر صوبائی اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان ءَ لوٹ کتگ، بلوچستان ءَ ایمنی بحال کنگ ءُ مہلوک ءِ حق ءُ گواجنانی سرا حق دیگ بہ بیت۔ ورناہانی واستہ روزگار اسکیم بندات کنگ بہ باں۔ دیوان ءَ بلوچستان ءَ امن دو مہم بندات کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ نصیر آباد میونسپل کمیٹی ڈیرہ مراد جمالی مبینہ نادلگوشی ءِ سبب ءَ شہر ءِ جتائیں دمگ ءَ گند ءُ گسڑ آکوٹ جوڑ بوتگ۔ چشیں سبب ءَ مہلوک جیڑہانی آماچ ءَ۔ مہلوک ءِ گوشگ اِنت شہر ءِ بازیں دمگاں گند ءُ گسڑ ءِ سبب ءَ ملیریا، ڈینگی، اے دگہ نادراہی شنگ بیگ ءِ ترسے۔ ایف سی بلوچستان نارتھ ءِ ٹریننگ سینٹر لورالئی ءَ 68می فیز 2 پاسنگ آؤٹ پریڈ برجم دارگ بوتگ۔ پریڈ ءَ 1104 ریکروٹس ءَ گوں سوبمندی ءَ ہیلکاری سرجم کتگ۔ مراگش ءِ چار ءُ ٹپاس آئی جی ایف سی بلوچستان نارتھ ءَ کتگ ءُ آئی ءَ ہیلکاری سرجم کنوکیں نودربراں مراد بات داتگ۔ جیکب آباد تھانہ مبارک پور ءِ حد ءُ بند گوٹھ عبدالستار کھوسہ ءِ تیرگواری ءِ ویل، ورنا ریاض کھوسہ بیران بوتگ۔ پولیس ءِ ردا تیرگواری دزی ءِ واردات ءِ نیام مزاحمت ءِ سرا پیش اتکگ، ملزمان واردات ءَ پد تتکگ اَنت۔ خیبر پختونخوا ضلع بنو ءِ نورڑ تھانہ ءِ میریان گیٹ ءِ نزیک ءَ تراک بوتگ۔ بنو پولیس ءِ ردا تراک ءِ آسر ءَ دو مردم بیران۔ پولیس ءِ ردا تراک ءَ 12 مردم ٹپی ہم بیتگ۔ پاکستان رینجرز ءُ سندھ ءِ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کتگ۔ کاروائی کراچی ءِ دمگ چکرا گوٹھ ءُ کورنگی ءَ کنگ بوتگ، چشکہ کاروائی ءَ کالعدم تنظیم ءِ سئے سہولت کار دزگیر کنگ بیتگ اَنت۔ حکومت ءَ آیوکیں 15 روچ ءِ واستہ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی کتگ۔ بنجاہی حکومت ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہادانی درگت ءَ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ پیٹرول 5 کلدار 1 لیٹر گران کنگ بیتگ، چشکہ نوکیں نہاد 258 کلدار 17 پیسہ ءَ سر بیتگ۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ ہور گواری ءِ پیش گوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ باندا گرند گروک ءَ گوں یک کمیں ہور بیت کنت، جبکہ اے نیام ءَ تیز گوات ہم کشگ ءَ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ ہفتہ اتوار ءَ درجہ حرارت ءِ گیشی ءِ گمان اِنت۔ پارسی 4 ڈگری سینٹی گریڈ یا ایشی ءَ چہ گیش ہم بیت کنت۔